سجني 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 او سجني. مون کي ڪاوڙ نه ڄراء، چپ چاپ ڪري مون سان هل. مان مري ويندس پر توسان گڏ ڪونه هلندس. فوزيا! رڙيون نه ڪر. ٺيڪ آ، هاڻي تنهنجي قسمت ۾ بس طلاق لکيل آ. هي تون ڇا ٿو چوين؟ ڏسي ڇا ٿي؟ مار هن کي مار! جي پنهنجي پيء جو پٽ آ نه ته هتي بيهه پنهنجي پيرن تي. توهان کي ڪا پريشاني آهي ڇا؟ نه، ڪجهه سوچي رهيو آهيان. پوء ويهي آرام سان سوچيو. نه، اصل ۾ خطرناڪ قسم جي سوچ آهي، جيڪا مان سوچي رهيو آهيان. اڇا ته پوء مان وڃان ٿي ۽ توهان سوچيندا ئي رهو. نه، تون ٻاهر نٿي وڃي سگهين. ڇو؟ ڇا پئي سمجهين تون پنهنجي پاڻ کي؟ سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.